مجمريا زارس نريو بزعبا مصايت إيرترا كنزارب كلنا مبزحت غزي بزعبا مصايت إيرترا نخيت زارب بخلتي وغنات إيرتراويان نقفي تايمت بوغنت منغستي بزحلفه كنا عمتات كل غزي زلنا كنتات زعبا قطبام زعبا قلن دزارب ايكونن حجرب كمي كنتات كلا زبل سنمغوتي مت ولا بدن بفتح تاريخاون بزعبا مصايت إيرترا تجميركا هلو إيرترا ابي مسكنا انا بزعبا مصايخ نحسب سلازي تا مصايت إيرترا نخيت حسبلاس دارغا بكل بلوك زغاتم بمنصر خنريو خلنا بزعبا مصايت إيرترا زبس حزبي سلي يبلون ወይ ምክንያቱ ብዛዕባ መጻኢት ኤርትራ ስለዘይ ንዛረብ መብዛሕቱ ጸገማትና ኣብታ ዘሎ ህልው ኩነታት ራይ ስለዝተኣሰርና ምናልባት እውን ንመጻኢ ስለዘይ ንሓስብ ዘለና ናይ መጻኢ ክንገብር ስለዘይ ከኣልና ክኾን ይኽእል ነዚ ገዲፍካ መጻኢት ኤርትራ ብኸመይ እንታይ ክግበረላ ይኽእል ንብል ናብቲ ካልእ ኢኮኖሚክ ፖሊሲ ቀሲልና ክናቱ እንዲና እስከ መጻኢት ኤርትራ ካብዚ ሕጂ ዝህልው ዘላቶ ንኽነስተኻኽል መሰረታዊ እንታይ ክንርለና ኢልካ ወይካ ክሳብ ክንደይ ገዳስነት ኣሎ ብዛዕባ መጻኢት ኤርትራ ፕላን ምግባር ምዝራብን እዚ ዓይነት ዲስካሽን ምጅማርን ያ ጽቡቕ እዩ ሓንቲ ክብላ ዝደሊ ማለት እዩ ብዙሕ ሰብ ብፍላይ ድማ ኣብ ደገ ወፂና ዘለና ኤርትራ ገዲፍና እያ ኣብ ደገ ወፂና ዘለና ንሕና መጻኢት ኤርትራ ኢና ሕጂ ኤርትራ ኣይኮናን ሕጂ ኤርትራ ተንኸውን ነርና ኣብ ኤርትራ መሃለና ነርና ማለት እዩ መጻኢ ኤርትራ ኢና ከመርክት ንኽእምበር ሕጂ ከነበርክቶ ንኽእል ዘሎ ኣይመስለንን እዩ ኣብ ሶሻል ሚድያ ወፂና ስለዝጨደርና ወይ ገለ ስለዝገበርና ብዙሕ ኣበርክቶ ዘሎ ኮይና ይስማዕንን እዩ ንሕና መጻኢ ናይ ኤርትራ ስለዝኾንና ብዛዕባ መጻኢ ናይ ኤርትራ ክንዛረብ እዋኑ ኮይኑ ይስማዕና ኣነ ማለት እዩ ኩሉ ወይን ዘይሓልፍ መድረኽ የለን ክሓልፍ እዩ እዚ ምስ ሓለፈ ብድሕሪኡ ተዳሊናሉ ክፀንሕ ዘለና ዓውዲ እዩ እቲ ዓቕሚ ዘለዎ ምሁር እቲ ከመኻትኩም ንህዝቢ ከንቅሕ ዝኽእል ቻነል ዘለዎ ወይ ናይ ሚድያ መሳርሒ ዘለዎ ከዓ ብከምኡ ንመጻኢ ራእይ ክህልወና ጥሙሕ ክህልወና ንመጻኢ ተስፋ ክህልወና ክንመሃር ክንዳሎ ክንዕቅብ ክንሴፍ ክንገብር ከንዋህልል ብዙሕ ነገራት ክድግፈና እዩ ማለት ስለዚ ብዛዕባ ራእይ እንድሕር ዘይንዛረብ ኮይና I think ብዛዕባ ዘሎ ሕጂ ኩነታት ምዝራብ ኣየድልየናን እዩ ማለት እዩ ያ ሕጂ መብዛሕቲ ግዜ ብዛዕባ መጻኢ ክትዛረብ ከለኻ ከም ሽሙ መጻኢ ስለዝኾነ ኩሉ ክረኣየካ ኣይክእልን እዩ ስለዚ ብዛዕባ መጻኢ ፕላን ክትገብር ከለኻ ኩሉ ግዜ ካብ ትሪኦም ካብ የማንካን ፀጋምካን ካብ ቅድሜኻን ድሕሪኻን ትሪዮ ኣገናዚብካ ኢኻ ንመጻኢ ፕላን ክትገብር ትኽእል ስለዚ ብዛዕባ ኩነታት ናይ ኤርትራ ክንዛረብ ከለና ሓደ ርጉእ ዝኾነ ነዊሕ ዓመታት ስለዘይረኣና ከቢድ እዩ ፕላን ንኸተውፅእ ነዚ ንክኻለልና ግን ካልኦት ከም ኣብነት ተጠቕሰን ሃገራት ንዕአና ጠመትና ንሳተን ዝኸደዎ ጉዕዞ እዚ ሕጂ ዘለናዮ ዘበን ኢንፎርሜሽን ዘበን ሓበሬታ ዝበለፀ ክፋሉ እንታይ እዩ ካብ ኩሉ ክትምሃር ዕድል ስለዝባካ እዩ ናይ ግድን ኣይኮነን ነቲ ንኤውሮጳ 300 ዓመት ዝወሰደሎም ክደግሞ ነቲ 300 ዓመት ዘሊልካ ክትሓልፎ ዕድል ስለዘለካ እዚ ድማሪናዮ ኣሜሪካ እዚ ሕጂ ዘላቶ ምዕባለ ንክትበፅሕ 350 ዓመት ኣቢሉ ወሲድላ እንተበልና ንቻይና ግን 40 ዓመት ኣይወሰደላን 30 ዓመት ኣብ ከባቢ 20 ዓመታት ተኣምር ኮይና ኣብ 30 ዓመታት ድማ ንኣሜሪካ ቻሌንጅ ክትገብራ ጀሚራ ኣብ 50 ዓመታት ክትቅድማ ከም ትኽእል ድማ ይዝረብ ስለዚ እዚ ነገር ክናራና ንኤርትራ ከም ኣብነት ንሕና ኤርትራውያን ከም ኣብነት ክንጥምተለን ንኽእል ትብለን ሃገራት መነመን ክኾና ክእላ ብኸመይ ምክንያቱ ድሕሪኡ ናብ ሓንቲ ከነተኩር ስለዝኾንና ያ ብሓፈሻ ሓንቲ ድኻ ሃገር ብኸመይ ትምዕብል ብዝተፈላለየ መሳያ ትሓልፍ ማለት እዩ ቀዳማይ ናይ ኩለን ሃገራት ዘመሳሰለን ከዓ ኩለን ኣብ ሕርሻ እየን ዝጅምራ ኣብ ሕርሻ ይጅምራ ማለት እዩ እቲ ሕርሻ መጀመርያ የደልድላ ከብዳኻ ክትፀግብ ትጅምር ከብዳኻ ክትፀግም ዝጀመር ካልእ ቤት ከዓ ብድሕሪኡ ናካልእ ወፍታት ክትጋፍሕ ትጅምር ማለት እዩ ስለዚ ናይ ኩለን ሃገራት ንሪእናየን ጃፓን ናይ ራይስ ሕርሻ ነራ ብሙሉእ ማለት እዩ ብድሕሪኡ መኪና ምስ መሓዙ ቶዮታ ምስ መፀት ቀሲሉ ካብቲ ሕርሻ እናወፁ ነቶም ትራክተራት ንዖም እንዳሃቡ ገለ እንዳሃቡ ቀሲሎም ኣስጊሮሞ ማለት እዩ ስለዚ ብመልክዕ ሃገራት ክንሪአን ከለና ኩለን ሃገራት ኣብነት ክኾና ይኽእላን ኤርትራ ዕድል ጌርና ንኣብነት ሕጂ ንበዓል ኣሜሪካ ነዊሕ ዓመታት ክወስደለን ከሎ ንበዓል ቻይና ግን ሕፅር ዝበለ ወሲድለን ምክንያት ኣለዎ ናቱ ማለት እዩ ምክንያቱ
ቻይና قربتي تسريح دصنها معباله تدقيفه كمي مالت مثلك تي نعم نتحجي إرتوان كنجمر كلنا لك كمت أمريكا 10 شوعة طفل زمن جمر فايكونا كنجمر درو إنترنت علينا درو تليفون علينا درو قلل لنا مالتي سلذي نعنا زحت أركوز لك خلالهم نياتو تي نتيرنا أبتي مالت كنتينا كنترنا زخيل درو انفراستراكت مسارحتات تمهيزو تكنولوجي تمهيزو بقلل وين ناغرنا رئيمنا كنسقمولو نخيل ስለዘለና እኔ ኤርትራ መሐመድ ዘላቶ ኩነታት ምስ ጂኦግራፊካዊ ሎኬሽን ምስ ናይ ባሕሪ መእተው ወድባት ዘለዋ ምስ ወሲድካ ንኤርትራ ዝሓፀረ ሓፂር ግዜ ንኽትምዕብል ሓፂር ግዜ ክህዘላ ከም ዝኽእል ይረኣየኒ ንዓይ ማለት እዩ يترف بعل إيرتراس بعل رواندا معلا كما زارب خنا مصاينا مالتي رواندا معلا ود متوي بحرز بحر يبلان اوشت اسرع عمدكا تفعلي عينت كتامنو دصقم ناي قطوباوي غسغاسه غيرالا حنتي ابي اخبلاز دلن تحلا مدرك اني ناي بوليتيكا مهور ايكونكم ناي سنه قطبان مهوري انا مالتي ስለዚህ እዚ ሕጂ አናላይዝ ንገብሮ እንትም زونت هاجر دوسرتو بوليتيكاوي بزي يقدس حنتي امنت حنتي زونت نجر نهرجر حنت اكتيفيتي نهرجر حنت زونت نحرات كبيره نعاب يفتخسر تخل ايتن الى ان هنزار ولا نمبر اسا هاجر كمزا عينت بوليس لوا كمزا عينت بوليتيكا لوا بزوف تزي دحبنا يبل مياتو ناتي بروفيشن ودا وسلو زونه يس هجي كم زبلكايو كم اب افريقيا تملسنا انترينا رواندا كما بنت كنوسدا نخل ببزح مداي رواندا ولا قاب سوساتات ناصنتا زرغبت انتخونت بسنكت ناي غزي مغزاتنا بلجيوم استفتري هغوافات امنغو قبيلاتات ابوشطوم زنبره قرحنت سلازنبره ابشن 1994 برتع زخونه حتحداو دم فساس للميت شحسب اوشتي المليون كباب مليون سب اوشتي كباب مليون سب اوشتي 100 معالتي زتقت لله هاجرينا نزارب زلنا قد 100 عامت كاي كنا نفشن 1994 نزارب زلنا سو እዚ ሕጂ ካብዚ ተበጊሶም እዮም እዚ ሕጂ ኣብ ኣፍሪካ ዝበለጸ ናይ ቢዝነስ ክግበረላ ተዝበለጸት ሃገር ዝፀረየት ሃገር ዝለዓለ ግስጋሰ ዘለዎ ሃገር ዝብል ቅጽላት ዝውሰኸላ ዘሎ ሃገር ስለዚህ እስከ ቁርብትለይ ብዛዕባ ሩዋንዳ መብርሂ ሃበና ድሕሪዩ ንሽተ ቪድዮ ሩዋንዳ ከመይ ከም ትመስል ክንሪና ጽቡቕ መብዛሕትዋን ብፍላይ ኣብ ኤርትራውያን ወይ ኣብ ኣፍሪካውያን رواندا فلوي تمثلوا ናይ ኣፍሪካ ሲንጋፖር ናይ ኣፍሪካ ሃበን ናይ ኣፍሪካ ጋውን ተባሂላ ትጽዋዕ እሱ ዘብላ ምክንያት ካንታዩ بقليل نحن خسمعنا يخيليتي استاذ غبرتوسي ابنتنا خغبر ዝኽእል ስለዝኾነ بقليل ይስማعنا ማለት እዩ ስለዚህ ዩጋንዳ رواندا ጽቡቕ ኤግዛምፕል ገብራ ሶ رواندا ታያ አንድ ሄሪካ ልክ ከም ትበልካዩ ኣብ نحن ናብ نمس هاجرنا غنوحس هاجرنا نسرح كبروم ان تزاربكا سكرين شير كغبريه نخنريو بحدنا رايوك خدو سخات تزارب دمتي يبلون فيديو تا رواندا انتي تمثل نخنري تحجزنايو كبروم مبرهين هابنا خيدي يا بوحدين احنا ناب قدلي كنور كلنا بسوسان حدن نتا رخيبه رواندا مالتيو لكع كان قالت هاجراتين بو بتنا يشع غزي صبق زلكع غسكاس هاي كتوات غبرني راب دحريو اب 8 ساعات ابي قلولاو متيو زي سلئي امونغو تسن هوتن زبحلو على توان مالتيو ببيهر كتريم كلها حد عين حزبيون كن بعائلتهم دفالا لي مالتيو حجي مسوم دعبي متيو بدحريو نحنا برفرندم غيرنا ناصنتنا اوجنا 94 سيلبريت ناغبرنا هلنا روانዳውያን ግን ነንሕደም ቃታተሉ ነው ይሩ ማለትዩ ከምጽድ በልካይኻ አብይ ብጣዕሚ ብዘሰቀ አገባብ ብንቡር ደይኮነስ ከም ብዘይንቡር በዘሰቃቂ አገባብ ህዝቢ ተቀቲሉ ማለትዩ አሊቁ ኣብ ሓፂር ግዜ ክትኣምኖ ዘይትኽእል ተንፋስ ሓሊፉ ማለትዩ ኣብቲ ግዜ እሱ ወይን ልክዕ ከምዚ ኣብ ኤርትራ ኣብ 30 ዓመት ንሕና ዘጋጥመና ንወት ትኩናት ተገብረ መንገዶ ተፋሒቁ ብርጃት ፈርዝም ብርጃት ፈሪሶም
ብዙሕ ነገር ኮይኑ ማለት እዩ ዓንዩ ልክዕ ከምቲ ዘጋጥመና ከዓ ልክዕ ኣብቲ ግዜ ኩናት ኣብቲ ግዜ ዓለታዊ ግርጭት እንከላ ከዓ ዳርጋ ቁጠባ ናይ ሩዋንዳ ማለት እዩ ሙሉእ ዓንዩ ሽዑ ኣብቲ ግዜ እሱ ንኣብነት ካብቲ ምልክት ናይ ምዕናው እንዲሁ ሓደ ሩዋንዳዊ ኣብቲ ግዜ እሱ ንክንደይ ዓመት ክነብር ይፅበይዎ ይግምገም ነይሩ መሳቅ 16 ዓመት مستولد حدث أبو روانا استولد سبت 16 عام راح يكسنح زجمجم مالتي. جي كعكندو يا خفي يعني را مالتي ስለዚህ ብድሕሪ ልክ ንሕና ከዓ ነትናወጢና ሃገርና ቢልና ክንገብር ከለና ልክ ማዕረ ምስ ኤርትራ ሓደ ዓይነት ቁጠባዊ ግስጋሴ ነይርዎን እስካዚ ናይ ዶብ ኩናት ዝጅመር ማለት እዩ ብድሕሪኡ ንሕና ናብ ኩናት ኣቲና ንሶም ከዓ ሓደ ዓብዪ ራእይ 20 ዝበልዎ ማለት እዩ ናይ 10 ዓመት ትልሚ ተሊሞም ድሕሪኡ ኣብ ዝበፂሖም ዘሎ ብዙሕ ኣወታት በፂሖም ክንብል ንኽእል ማለት እዩ አይ ቲንክ በብሓደ ንሪኦ ንኽእል ኢና Yeah. Baka, give me a sec. Okay. So, is it rewards and akum? 1 second. Just come marai ta hagar and tai come to masil nahan ria ile geriot and here. Mahniatu mabzaht gizi Rwanda bahal kollo تسبب وشتو زلو وسيلين اب رياليتي حدا كي مسل زخيل تم تريو زلو خم نت فيديو لايك قبر وانا بكالو نغباصح نخبروم كام التبابع قالاتكم اي توحدو اب كومنت تصحفوا خنا متوصل لزخنا حتوتاتكم ممكن حوس لزخنا امبار كبروم رواندا موديل نا افريكا راينا تسفانا افريكا زبل بزح زرباتات وهابايو كابير تراتنس هاجر يا مثلا ببزحكوا ابزحات زبيهم اصفناتنا لليو كون قليم ازيان اشتي هاجر افدق بحر زي بالله هاجر هذا حمسيتنا ايرترا يا جوا هذا حمسيتنا ايرترا ديريغو سلازي انتايو نزا هاجر زيا ابزح جن لعل قص انا ختمت ابت مجمريا انتاي بوليسي وي انتاي استراتيجي سلازي غبريوم مبزحت غزي ابل العالم زوصاكا بزحنا قافونا لكايو This is always the case. أبزن ساتوم زلوا درجة بس حكاك تنقف جن دحانيو. مهنياتو at least كابكم عينة دماوي وج صلي. أبغى كنيش كتنقفاز دلي. حدا يبهرهم زمزبي. تجيخاني كبيلهم تراينا نبينهم بر قام حدا ينزبنات بحدا زنبرو زبيهم. سلازي الزي وجنا ونت حدا يجني نتوك ساب كندي مخانو. كاب رواندا بزح كنا مهار نخل اتزبلت كابا كنا مهار نخل كما يجيرهم نزي تفاعتنا اب عالم تزخفه تاريخ زبهال جينوسايد حليفهم مستنكراويت هاجر زبلت هاجر افريكا كون بقيام انتايهم جيرهم مسكي نغيرنا انا تقعزناتهم سي بهتر زبله من قدام كساخسنا كاو كنا مهار سلا نخل نعم حجي اسو I think كسب تسعان شمونتن ما أرئي نيران نسناي رواندا إيرتران إنحروايد كان كسب تسعان شمونتن زنبرة جزي perfectly ما عرف هذا نيران كلتيان هاجرات أبتيز نبرن حوافات بفلاي أو قوام شجر نيروان هجين الفان نيران كلتيان هاجرات مالتي so رواندا نتز نبرة نايك أدم ناي مجزاتي حقتات أما هايشوم أبتسعان شمونتن تسعان شوعتن مسنهنا قوام لوز أولو مالتي نسون قوام ديقوم ديري قوام واتيو دروين مرجع ني قلتشهن إسران سريع ني قلتشه مالتي ني قلتشه سريع مرجع مالتيو قلتشه مرجع جيرهم بزوح بناي بوليتيكا وملكي قال وهابي يخيليو ግን ምርጫ ገይራ ወይ ነው ታስተብ ተገብረት ምርጫ ተገይራ ናና ልክ ከም ኣብታ ናና ስኬጅ ነራ ክልተሸን ሓደን ምርጫ ክንገብር ማለት እዩ ልክ ሓንቲ ነይረን ተና ካይዳ بدحري مريجا جيرون سلطان حازو إذناي بمرحلة بول كاغام مالتيو حدا أسرع زبولو ويكا رأي أسرع زبولو أبي أكلت شاكوينهم مرحا جبري مالتيو مرحا جبري حدا خجوبرون حدا قطبا مرحا جبري سريحهم إذا مرحا جبري أبتي فاندامنتال زخون أبتي مسارتها وزخوانة نايت حجر زوحاسة يعني تقدامها إنتا إنيرو زناي أسرع نهلاو نوتهم نرواندا ويان كم سب كم هاجر هلاو نوتهم زوحس علامة كون يوم سد جيرهم ونزي أسرع مالتيو الذين عقوا قبرون دحر قينهم أب حمش ثلاثة قديمهم حرشة أب infrastructure technology مالتيو tourism أب عدنا
اب تكنولوجي سوفت تكنولوجي نبلا مالتي نزين ازين اديبون كا نقولهم صوري زخوني اسارح ملك غيرهم بتعمل بروتالي ازي كبيت صنع زخونه اتحذا نفس وكف زوبا نفس وكف تايبالو صف حلفنا زلو مالتي نفس وكف حلافي ناتو ترى يفلت ناتو ورحو صبصاب يقبر ستريكت زخونه كايدا غيرهم مالتي اب اسرا مسودو ጨበጥዎ በባህደ ጭጭ ክንድሪአን ኸሊና ማለትዩ በሕርሻን አምነት ሕጂሪና በትናቴ ዓውዲ ማለትዩ ኣብ ሕርሻን ታይም ኣብ ሕርሻ ሩዋንዳ እንታይ ኣትበሃል መስለኩም በሓዶን ካዚ ላንድ ኦፍ ታውዛንድ ሂልስ መሬት ናይ ሽሕ ጎቦታት እያ ትበሃል ሩዋንዳ ጥራሕ ንእሽተይ ምዃነ ይኮነትን ፀገም ዘሎ እቲ ሓፋፍ ዝኾነ መሬት እዩ ዘለዋ እቲ ተዓዲላቶ ዘላ ኣኻልካ ትዕድል ዘለዋ እንታይ ኢሳ ኣብቲ ከባቢ ዓበይቲ ቃላያት ናይ ኣፍሪቃ ዝበሃሉ ከባቢያ ዘላ ፊካል ዞን እያ ዘላ ካልኡን ብልጫ እንታይ ኣለዋ እቲ ጎቦታት ብምዃና ቁር ብርኽ ዝበለት እያ ሕጂ እቲ ኣፍሪቃውያን ዝያዳ ዝሃስዮም ካብ ቀደም ዝቆትሎም ዝነበረ ንሩዋንዳውያን ክቆትሎም ዘይከኣለ ነገርና እምነት ሕጂ ከም በዓል ማላርያ ሕጂ ኣብ ሩዋንዳ ይሓይሽ ካብ በዓል ኣብ ኡጋንዳ ምክንያቱ ብርኽ ዝበለ ስለዝኾነ ምንጣይ በዓሉን ኣምነት ሕጂ ብሞጋስ ሩዋንዳውያን ፍሉጣት እዮም እቶም ከባቢኦም ዘለዉ ዘይፍሉጣት ከለውስ እሶም ብዚኦም ፍሉጣት ምክንያቱ ዝፃፀፍ ላይ ዝበሃል ነቶም ናይ ንከብቲ ዝቐትል ማለት እዩ ሕማም ዘመሓላልፍ ልክዕ ከም በዓል እዞም ናይ ጣንጡ ሕጂ እሱ ዝሓሸ ኩነታት ነይርዎም ግን እቲ ፀገም ዘለዎም ካብቲ ፀገም ነይርዎም ፀገም ምንታይ እዩ እዛ ሃገር እዚኣ ወደ ባሕሪ የብላን ሕርሻ ኣተወኪርካ እንድሕር ከተውፅእ ኮንካ ምኻ መውፅእ ዘይብልካ ተኮይኑ እንታይ ክትገብር ኣለካ ኣበይ ተደብ ሕጂ ዕድል ገይሮም ግዛእቲ ማለት እዩ ኣብዚ መጀመርያ ናይ 1900 ማለት እዩ ኣብኡታት በዓል እዞም ዓዲ እንግሊዝ እንታይ ኣተኣትዮም ዝነበሩ ቡንን ቀጠፍን ኣተኣትዮም ሕጂ ቡንን ቀጠፍን እንታይ ብልጫ ኣለዎ ካብቶም ካልኦት ዓይነት ሕርሻታት بنفاري تنوي حفظ عن حلقة يخليه تعاقب كتقوم تسلت خيل بروسيجر كعقيب كايو أنكيد كاوين كتقوم تسلت خيل أن عمل حجاب على الكوميدير ويني قال ما لا يدهون أبزم إنجليش برشابل كمش زخلو كمش زخلو كيدهو أزين عبيتي أديبهم كتاب بملو مالي سرع زخنا كايدا غير مالتي ሕጂ እዚኣ ንኣብነት ሕጂ ኣብ ሕርሻ ንጥፍ ዝገብሩ ማለት እዩ ፍልይቲ ንፅርቲ ዝኾነት ዕላማ ንፁር ኣሰራርሓ መን እንታይ ይገብር ብዘለዎ ማለት እዩ ብድሕሪኡ ዝመፅእ ኣይ ቲንክ ዝያዳ ኣብዚ ናትካ ዓውዲ ዝፈልጦ ማለት እዩ ከም ኢንተርፕሬነር ነጋዳይ እንድሕር ኮንካስ መበገሲ ገንዘብ የድልየካ እዩ እሞ እዛ ድኻ ዝዓነወት ሃገር እሞ እዛ ድኻ ሓንቲ ዘይብላ ኩሉ ዝበተኸት እንታይ ትገብር ብቆጠባ ተባሂሉ ፖልካ ካጋሜ ብዝያዳ ሕጂ ዝናኣደሉ ካብ ናይ ኣፍሪቃውያን መራሕቲ እንታይ እዩ እቲ ዝናኣደሉ ጎኒ ማለት እዩ ዝናኣደሉ እንታይ እዩ ንዓለም ለኻዊ መሳለጥያታት ገንዘብ ክህብኦ ዝኽእለ ትካላት ብፅቡቅ ሒዝዎን ሕርሻ ከምዚኣ ክንገብር ኢና ክብል እንከሎ እዞም ውድብ ገንዘብ ዓለም IMF ውድብ ባንኪ ዓለም ወርልድ ባንክ እዚኦም ኣብ ጎኑ ከይተፈልዩ ማለት እዩ ንዘድልዮ መሳለጥያ ይሕግዝዎ ነይሮም كتاب حجوني حجزوا له مالتيو زناي كوفيد 19 وين زبالة مسرح زي ما سجدل بسجارة هاجروين رواندا مالتيو منياتو نتناي عالم زلوا مسالتها بخامي يتقاملوا صبو نديفهم كل التجلوت نتن تتحتات نتن سلزم معبلوه إذن يرو قلنا خم تزبلنا يها أبناي بفلايك أبناي كونستراكشن basically بسنة قطبة بدنا economic development دري هايو أب short term زخونا عينت كم دي middle term ما يكون short term زخونا عينت أديبهم تستغان تايون عملت هجي إخم بعد infrastructure قال ندير زي مسألة يترجع جزاوتي قال له سر حلقة حجي بزح كم دي نمتاعي بزح زفري كان جن نجزي بقلي كتجورة خلنا قرأت مالتيو ألتفقة تدقيفكا جزاء سر تغشى ألتفقة تدقيفكا صبح تجورة خلها حجي رواندا ብዙሕ ኣውሰጊማላ ብዙሕ ኮምስለ ዝገበረትካ ዝበለፀ ሆቴላት ኣለዋ ዝበለፁ ብዙሕ ኣዳራሻት ኣለዋ ካበየ ዓለም ኣፍሪቃ ሕጂና ዓበይቲ ናይ ዓለምና ኣኼባታት ኣብ ኤርትራ ይካየድን እዮም ምክንያቱ የብልናን ክንእንግዶም ኣይንኽእልን ኢና 10 ሆቴላት ዓበይቲ ሆቴላት ማለት እዩ ኣብ ከለኻ ከተማ ዓብላ እቲ እንታ ነጥቢ ዝበልካያ
ናብ ሾርት ተርም ዘተኮረ ጎልስ ዕላማታት ሃኒጾም ባህል ከሎ ግን እቲ ስትራቴጂ ናቶም ካገምጢልካ እንተሪኻዮ እንታይ ርዩ እቲ ፖል ከጋሜ ክሪኦ ከለኻነ ኣብ ኣፍሪቃ ሲ ዘየለ ኣብዚ ዋን እዚ ቀልጢፎም ገይሮም ቀልጢፎም ውፅኢት ክረኽብሉ ዝኽእሉ ነገራት ይጠሚቱ ተንጥሮም ዝኽእል ዋላ እታ መጀመርያው እንታይ ልያ ነይራኣነ ሓንቲ ሃገር ሲ ካብ ሕርሻ ከይተበገሰት ክትነጥራ ይትኽእልያ ኢልና ነርና ምክንያቱ ዝኾነት ሃገር ብፍላይ ጀማሪት ሃገር ኣብ ሕርሻ ዝተመርኮሰ ናብራ እዩ ዘለዋ ሕብረተሰብ ማለት ስለዚ ሶም እንታይም ገይሮም ሕጂ ሩዋንዳውያን ኣብቲ ኣገዳሲ ዝበሉ ኣብቲ ብቐሊል ክገብሮ ዝኽእሉ ብሞሃ ዝውድብዘን ሓገዝቲ ዓለማት ዝበሃላዊ ንኣብነት ሕጂ ናይ ፋብሪካ ናይ መኪና ደልየ እንተይልካየን ክገብራልካ ይከኣላኒ ሕርሻ ክገብር ደልየ ህዝበይ ክምግብ ደልየ ተልካየ ግን ሕግዛኸን ስለዚ ኣለውን ናቶን ኣረኣዮም ኩነታዊ ዝኾነ ሕቶ ትሓትትን ركن درت عاود وانا مالتي انا خمتي كخون زخيل يعني هو كخون زخيل سوسي ابو الكفاوس يمكن نخدري اون خيل صار حي مالتي سو انا متي انا خمس دبر لي عند حجزن تيلكات فلت حق لي حسوتي يخون لا يكونني مالتي لازم نسم زغبرون تايم ابتهرشا نسميم تهرشاوي بعود الاخريخايم ابزين كلته سبيشال كروبس مالتي اب كتفن بونن مالتي اتوكيروم سريحهم عبي ناي وصاي شرف خوينوم نعو نخغبر خا دغف زخونن كانتايو نخيكسرو نخيبلو خا نودو حات حغرتا غزغاز كونن ايلم كافي غزغاز كوينم مالو مالتي بهم منغدي صصوي صبو ناي حرشا غزغاز غيروم وكالوتن زلناين عودتات نيراوين ابزناين امنت حجي ابناين مغعزيا النايو ابزناين موبايل انفراستراكشر ابغزاوتي مالتي دهابي ابو ديرا زدهابي اب نوتريزم منياتو تي نوتريزم منيا في عبيتي قلايات لزلا ولا ودب اي هلو انبر من اشتو قلايات الوا ما دي محمد بس زخونو مجلبي اشتو جالابو غيركا تخدو صبو ني حسنات كا تعرفولو تدليو ازيو بنايز ناي تروبيكس ويذر لزلو وين قطال مايوين واحد مايوين بزح يبلون كم بعد يرفع شجرني مسو مسكوم حجي توريزم وين اديبوم توريزم حجي رواندا حدا كابتن زغزف كفال قطبا كاب توريزم تركب مالتي ياتو صباط هوتيلات بزحت 5 ستار هوتيلز نبعلو على الاقل ابدناي اي ثينك بزح يرتاح جي يرتاو ديبلو زلو كورسولو تناي كورسو تزعبي ناي كورسو وددر افريقيا زكايدا برواندا يو دينو زعبي قطبي كلتا نتو خلته تباهيل بتنا يملك يعني يسي ايزو حب معلو ترجع زلوهم نسمي مالتي زلوهم سوم خغورو زخالو بقوع ترجع بقوع مسالت يا عبيتي غانتات عديموم اصبو خديلات كمبرون بقوع مسالت يا حكمنا سلازلوهم مالتي ስለዚህ ኣብዚ ዓቢ ጎስጓስ ገይሮም እዚ ከዓ ዝገበሩ ወፍሪ ከዓ ከም መበገሲ ገይሮም ዋላ ኣብዚ ናይ 10 ክውዳእ ከለውኝ ፖል ካጋሜ ዝበሎ እንታይ ነይሩ እዚ 10 ንዕና ከም ሰብ ከም ሕብረተሰብ ተጠሚና ንክነብር መሰረት ኮይንና ኣሎ ሕጂ እዩ ናይ ቁጠባዊ ጎስጓስና ዝጅምር ኢሉ ራእይ 2050 ማለት እዩ ነዲፎም ኣለው ድሮናኡ ከተግብሮ ቁርብ ናይ ኮሮና ገለመን ዕንቅፋት ኣጋጢሞም ግን ጽቡቅ ናኡ ይጉስጉስ ለው ማለት እዩ ካልእ ምናልባት ኣብቲ ናትካ ሪሰርች ረኺብካ ክትከውን ተስፋ ገብር ሓንቲ ካብ ኣብ ሩዋንዳ ብዓብዩ ትዝበልካዮ ናይ ሕርሻ ክምለሶ እንዲና ምክንያቱ ሕርሻ ክትብል ከለኻ 70% ህዝቢ ኤርትራ ዝነብረሉ ዘሎ ዓይነት ጽላት እንዲዩ ግን ሕርሻኻ ትሪክ እዩ ምክንያቱ ነፍሲ ወከፍ ሓረሳይ ብኸመይ ክሳተፍ ስለዚ እጅ ትሪኦ ዘለኻ ወላ ሕርሻ ናቶም ካልኩሌትድ እዩ ንወፃኢ ሸርፊ ከምፃልካ ብዝኽእል መንገዲ እምበር ጣፍን ብልቱ ግን ጥራይ ዘሪእካ ኣብ ውሽጢ ዓዲ ትህልኾ ጥራይ ተኮይኑ እቲ ቁጠባውን ከም ትድለካ ዓቢ ክልኒ ግን ሓንቲ ካብቲ ኣነ ክገብሮ ዝቐነኹ ሪሰርች ብጣዕሚ ዘገረመትኒ ኣብቲ ግዜ ጃምላዊ ህልቂት ወይ ከዓ ውግዓት ሕድ ዝነበረሎም 94 ልዕሊ 1 ሚልዮን ዝኾኑ ህዝቢ ናይ ሩዋንዳ ናብ ሙሉእ ዓለም ፋሕ ኢሉ ማለት እዩ ካብቲ ዕግርግር ማለት እዩ እዚ ሰብ እዚ ገሊዩ ንኣሜሪካ ከይዱ ገሊዩ ንጃፓን ከይዱ ገሊዩ ንኤውሮጳ ከይዱ ገሊዩ ኣብ ኣፍሪካ ገሊዩ ኣብ ገለ ዝተፈላለየ ዓይነት ተመሳሳለ ምስናትና ማለት እዩ ዝበፅሐ ሰብ ፖል ከጋሜ ካብቲ ዝበለፀ ዝገበሮ ዝበሃሎ
صاحت رمنيغا نزيوم سبات اب ممصع امو اب تقطبا نايت هاجر كم ساتفو غيرو زبحال بزعبازي زراخايو وي مسناتنا تعايسكا قرب سكاب زيا وسبلنا يا ترى وانا يكونن سيبو اكشوالي كل بزح حزب عالم وين يسحبوا مالتي منياتو تيزغبرو انتايو حدي تزبلت ነገር ዝገበሮ ትሩዋና እንታዩ ርእሰ ተአምነት አውፈርቲ ማለት ነው حدي አውፈራ እንደ ኮንካ كل ጊዜ ግን መጀመሪያ ገንዘብካ ተፍስስሞ አውሽቲ 5 ዓመት 10 ዓመት ይخحፍቶ እዚ ንሽንሽ ዝበልት ካላት ኮይኑ ዕቤት ወልድ ኮይኑ 30 ዓመት ይኻ ውተትካ ትረክብ ማለት እዩ إذا عبيد جبرت أنت إيسا إذا ناي investment security جرا مالتيو إذا investment security مزجبرت ترى رواندا وين ديكونو كبيع عالمو عقم زلوا جنزب زلوا جبال زلوا نعمل حجي زنزبنا من يبون النهرينا أنا سويس كمباني روف كوفت بحال مالتيو يعني عملت حجي حنت خفتن دكايدو نتاهين ناتو مالتيو ولا بقلقل بناي سوشيال ميديا حكي لي حصوت ايفلتن جن صفوف زغوني ناي تكال نخد كفيت وفرين نخد قبر تاريخا أبرواندا بعكالو ناي اللي كان حجي بزيا أنا إنسان بحان سهالينا أونلاين كنقبرو نخل وفرتاتي أتقبر مالتيو إذي بمقبارهم وحسنات بمقبارهم كالوين بانكتات عبيت بانكتات سريعهم تناتهم زنبرا بانكتات ستأمن سبنا من تحجي international bank تيبل كان هركوين أب حجركا ودخل زي كم تي كفر الكايكني رأس أمن يقول منياتو كان تايز بحال كان بلا عيد لك هذا اللو مالتيو الذي نتاج رواندا نجيم مريض جبرت له نتنز نبرا ناتا حجراويان بانكات أساسينا مالتيو عبيت بانكات ني عالمنا أو وفر خمس جرا مالتيو هذه من تجبر شعو كلهم كبرهم كنت كتسلها تخطاتلتنا هذا الشانل هذه كبرهم زبلو زلو من البعض أبزلو مخينو ترجم زي بلو ويكا تجواي كوين سمعكم من كله خليه this is extremely important information هذا معالتي ارتراح بتخين بتناتاك خوني وي بناي سب قالسي وي بناي املاح قالسي هذا نجر كماتيو إذا نجرات إذا كيف فلت كاتساني كاجن ولا حنت خجبري زي كل سلازي بليز لبهم كفيتكم سمعوا إذا نجرات إذا سمعنوا جوه الناس كيف فلت كاتساني كا عب دلهامتنا خناتو كابز عجزة لنا يسقدره كبرهم كاتسليس is very important معناته أبريل لايف أنا بتمكرون سلازريوت تجمعات كاتسلجيت it's very important كم زي ولا جنت ديت سمعوا سب كالك زي سمعوا سلازر سلازس تا لالبات أيضاً معرض عندي أدبنا ناشتري مع بيتي أبزي زلوتهم أودين ذكرت له خامالتي أي فددن جن بحافشة نبغوندا نزي ناتكا زي كان نجاح من سوت أتني عملت كوفر نخجبر نختعدم نبرواندا ما خدونا هيدلينا ناب إيرترا كابتس عن حدا نكسب تسعة شو عتنزل نبرة زين رأيه كندي هيز بي إيرترا تمديسون يرون دقة كاب دقة مالتي ناب إيرتراوي مهورز نبرة أبستفعلت صفحات متيوك سري حيلو مالتنا أجر كدقف نجدايز نبرة وفرجيرو عبيت أوفرت زنبورا بإيرتراوي ناب دقة أوفرت نرمي متيوم غيرهم مالتيو لذي سعبي الجبرو زبلنا مالتي إنوي إتي ناي business security investment security أو حيسهم إذا ما سووا حصغا سب جنزبهم حيزهم متيوم كفروا كيلهم دهرينا يعبيته هتيلا تبع رواندا تن زلوا بعد انتركونتيننتال زن ماريوت هيلتون زينون دلوا مالتي عبيته هتيلا ألوا أو مالتي سو متيوم أو فريجيرهم جنزبهم قاشته يقبلوا له مالتي سلز أتي investment security نبلو ويزي ريسك مالتيو سلز يقولوا لهم دك زيجا زي راح ديكونس دك خالو زيجا وين متيوم أو فيرهم يترسم كندي هيز بيرترا أبرواندا وفري يقبلوا I think كلنا نفلتينا واي توصل من داي Yes, I think that Paul Kagame قال مرحنا يتهاجر ولا تبوليسنا يتهاجر كل جزء جبرو calculations دخمتنا أفريقيا سلزف هالتيو تدخاني it's very simple نوعو كتك عملوا تعدلات إذا عدلات الزعبير تران تزخونك
كندتنا يبول كجامع عرونا يدلي كان يبير تراخد قبره مغنياتو አይድልኒ እቲ ሎኬሽን በዓል ወርቅ ስለ ዝኾነ እቲ ናይ ኤርትራ it's very simple ኒ ኢንቨስተር ንኽትስዕቦ እቲ ቀንዲ ኣገዳሲ ኢንቨስተር ክመፀካ እንድሕር ኮይኑ መብዛሕቲ ግዜ ኢንቨስተርስ ብዛዕባ ኢንቨስተርስ ኣነ እውን ኢንቨስተር ስለ ዝኾንኩ ይርዳእኒ ቀዳማይ ነገር እንታይ ዝደሊ ኢንቨስተር ገንዘብ ሒዙ ዕድላት ናይ ኢንቨስትመንት ይዝደሊ ኣብ ኩሉ ዓለም መዓት ገንዘብ ዘለዎ ሰብ ዕድል ናይ ኢንቨስትመንት ይዝደሊ ምክንያቱ ኣብ ኤውሮጳ ኣብ ኣሜሪካ ተወዲዩ እቲ ክግበር ዝኽእል ኩሉ ተወዲዩ እዩ حدش innovation رقات ዘለዎ ገለ ይፍጠር ኣሎ ግን እዚ old money ዝብልዎ ኣሎ እዚ ከ ገዛውቱ ዝነበሮም ዶ ናይ ገለ ዝነበረ ማዓት ገንዘብ ዘለዎ ሰብ ኣሎ እዚ ሰብ እዚ ግን ቀሊል ቢዝነስ ንሱ ዝርዶ ይክገብር ዝኽእል ንዑ ክገብር ካት የለን ኣብ ኤውሮጳ ሶዝ ተወዲዩ እንታይ ማለት ይጂ ኣብ ኣፍሪካ እቲ ዕድላት መልዩኩም ዘሎ ትሪዮ ሳዕኒ ዘይብሉ ዝብሎ ክዳን ዘይብሉ ዝብሎ ቋቁሕ ዘይበልዕ ዝብሎ ጻባ ዘይሰት ዝብሎ ንጎ ጁስ ዘይሰት ዝብሎ እንታይ እዚ ኩሉ ቢዝነስ እዚ ነዛረብ ዘለና ሓደ ሰብ ሓንቲ ጫማ ጥራይ ዘሎ ተሰለስተ ኺያር የብሉን ስለምንታይ ዕዳጋ ስለዘይ ተሰርሐ ነገራት ንጎተን ሲዩም ቋቁሕን ጻባን አይበልዕን ይሰብ ስለዘይብሉ these are businesses ነዚ ንኽገብር ትሰብ እጂ ብቐሊሉ ክመጻካ ይኽእል እንታይ ግን ዝደሊ وحسنات يدلي the number one criteria ni investor foreign direct investment بالسي FDI يبلو كاب دجزمت investor وحسنات يدليو بوليتيكاوي رجونات كلولو ايكونوميكاوي بوليسي وحسنات ني investor كبز الخل نزيا حج وسقا بلا بعد ما اتناي بانكታት تبلو حدا سب دولار حزمتيسي ببرك قمطه وي كاب بنقفا قمطه وي بقل مل اندحريلو ايكوني مخنياتو تناي كالوت هاغرات باتيرا وحسنت يبلون ناي وصاي بانك دما از تبلو صناكا اكزاكت لاوي زدلي نسنتلو متي ገንዘቡ بدولار يقمطو كوصون تدليخا قليل ينعو ስለዚህ ኢንሰንቲቭ ትበለኻ ወይ ምኽንያት ትበለኻ ንኸተምጾ ስለዚህ ከም በዓል ሩዋንዳ ኤርትራ ናይ ካልኦት ኢንቨስተርስ ምስሓብ ከማነ የልያኒዩ ከባቢ ፍርቅ ሚሊዮን ወይ ልዕሊ ዝኾን ኤርትራዊ ጥራይ ኣብ ደገ ኣለዋ ነዚ ሰብ እዚ እንተስሒብካዮ ንሱ ንበዓሉ ነቲ ህዝቢ ነቲ ቁጠባ ከበራብሮ ይኽእል እዩ ስለዚ ጽቡቕ ጌርካ ከተብርሃልና ፀኔካ እዚ ጽቡቕ ሽመይ ክብሮም ታደሰ ስብሐት ዝብሃል ኣብ ኣርግዛናት ባህል ዓዲ ንዞባ እምና ሓይሊ ወይ በትናይ ቀደም ኣጻዋኻ ሞራጉዝ ማለት እዩ ኣብ ተወሊደ ኣብ ቤት ትምህርቲ ክዶብዑር ናይ መባእታን ማእከላይን ደረጃ ትምህርተይ ወዲኤ ደሪዩ ምጆርጅ ብሓደ ግዜ ኣብ መንደፈራ ነርና ሳህዋት ካፑቺኒ ኣነ ኣብ ቤት ትምህርቲ ሰንጀርጆ ማለት እዩ ሳንጀርጆ ኣጋጣሚ ኣይተላለና ናኡ ማለት እዩ ድሓር ግን ምናልባት ኣብ መጻኢ ክንገልጾ ኢና ካብኡ ካብ ሴንት ጆርጆ ማለት እዩ ናብ ዩኒቨርሲቲ ኣስመራ ነጥቢ ስለ ዘምጻኹ ማለት እዩ መሕለፊ ናይ ዩኒቨርሲቲ መቱ ነጥቢ ስለ ዘምጻኹ ናብ ዩኒቨርሲቲ መርኣቴ ኣብ 2002 ብድሕሪኻ ምስ ጆርጅ ኣብ ሓደ ዲፓርትመንት ማለት እዩ ኣሕዋት ኮይና ንሰለስተ ዓመት ብሓደ ጽቡቕ ግዜ ሕሊፍና ብቁጠባ ኮይኑ ግን ኣብ ናይ ሕርሻ ዘድሓበ متنعت جير بدهريو أبتي يونيفرسيتي كم تحقق ممر أدريفه من مالتيو تا يونيفرسيتي قاعد مش فحت بلد سلاز بلد مالتيو ناب كولج حرشة حمل مالو وريدنا أو ها كم ممر كويني ني خبابيش دش عمل سريحة بدهريو أب جابان ناي كالاي تيجري ويكا ماسترز نولو ببايو انجينيرين ماسترز غير مالتيو ليتل أبي أب جابان ኣብ ጃፓን ማለት እዩ ኣበይ ከተማ ኣብ ኣብ ናጎያ ዝበሃል ከተማ ናይ ሓደ ኣቺ ዝበሃል ዞባ እዩ እታ ከተማ ኣክቹዋሊ ዓባይ ወደባዊት ከተማ ኮይና እዚ ሄድ ኳርተር ናይ ቶዮታ ዊና እዩ ዘሎ ዕድል ገይረው ናብቲ ቤት ጽሕፈት ኣብቲ ሄድ ኳርተር ናይ ቶዮታ ክኸይድ ከይደ ርእየ ማለት እዩ ብድሕሪኡ ናብ ጃፓን ናይ ዶክተሬት ትምህርት ዕድል ስለ ዝረኸብኩ ናብኡ ቀፂለ ማለት እዩ ኣብ ጀርመኒ ዶክተሬት ብኢኮኖሚክስ ወዲኤ ሕጂ ከም ተሓጋጋዚ ፕሮፌሰር ኮይንኻ ኣብቲ ዝተምሃርኩሉ ዩኒቨርሲቲ ይሰርሕ ኣለኹ ማለት እዩ ቢግ ሰክሰስ መጀመርያ እንኳዕ ኣብ ዘብቅዓካ ክብሮም ብሪሊየንት ተምሃራይ ነይሩ ካብ ንስነቱ ኣነ ከምስክረሉ ማለት እዩ ክንደይ ብርቅታት ሰባት ከም ዘለውና ንክንፈልጥ ኢለ
ትምርቶም ትራዴ ኮነስ ከነድ ነቆሙን ይግባና ስለዚህ ሓደ ዓቢ ኤርትራና ዓቢ ተስፋ ዘለዎ መንሰይ እውን ይክብሮም ኦኬ ክብሮም በጣዕሚ ዕፅር ኣቢልካ ነጊርካና ኣለኻ ፕሮፋይል ናትካ ረዲንሎ ኦኬ መጀመርያ ቤን ክንጅምሪና መሲልካ ቅድሚ ናብቲ ንኸዶ ከይከድና ከለና ነቲ ኩነታት ናይ ቁጠባ ናይ ሃገርና ኣብዚ ሕጂ ዘሎ ኩነታት ብኸመይ ትገልጾ ምክንያቱ ክንብገስተ ኮይና ካብ ገለ ነጥቢ ተበጊስና ክንከይ ስለ ዘለና ያ ብሓፈሻ እዚ ናይ ቁጠባ ኤርትራ ሕጂ ብቕንዕና ማቲ ቁጠባ ኣለና ኢልካ ክትዛረባ ይትኽእልኒኻ ምክንያቱ እቲ ሃገር ኣብ ካልእ ዕማም እያ ወፊራ ዘላ ብመንግስቲ ኤርትራ ቀዳምነታት ዝተዋህበ መስራሕት ኣሎ ብመስርሕኻ ኣብ ቁጠባ ብዙሕ ንስግስ የለናን ቁጠባ ከምዚ ንገብር ኣለና ኢልካ ሕጂ ብዙሕ ክትዛረባ ይትኽእልኒኻ Yes. Okay. Ji nabu ke memahadna. Majemria nabti arske kanaun rasihat senetahato. Abgu zehi wat kaksab lomi zistamahar kayo. نحبرت سبنا كت نقرأت دلي أبدعريت ممكن دقماينا قد من أبي economic هنا وتسخيبلنا خلنا أبزي amazing زخونة إيرترا جابان جيرمان أب عبيتي industrial هجرات نير كلها سلزي زراعة خايو تمكرناتك انتي تبلو بحتر زبالة بوكن جمر ما شعنا بتحطوت هادنا كيدينا تبغيو مالت في معبالي أبع الإيرترا عند هالرخايو جينا أيتبقسنا ننزل لنا أبتي ما بقس حنتاتوين أي رجعنا ننزل لنا خلنا نخلينا مالتي بفلا مسبع جابان أو ديركا إيرترا مبزحته حزبا كابيدنا الأف بنجب بحرشات تمركز حزبي زلوا بنصارو بعد جابان جيرمان كا أب إندستري زرهابي أبيتي إندستري مالتيو نفلتنا جابان بتويوتا ميتسوبيشي سوزوكي بالتفاعل عملية زي هوندا مخاين نفلتنا جيرمانها لك معريا بفولكس واجن مرسيدس بنز بي ام في نفلتنا مالتيو جي إتي كتواضح لها completely استفعالي perspective يزولهم إيرترا كم دول كها مالتيو ناي إيرترا حرشايو ناي جابان إندستريو حجي قادرو ناب سيرفيس قد مخدلو مالتيو جرمان كا ميسي زخوني بحافشا أكل بوتا عندها الرئيحة يوغن كل سعر مخون مالتيو أب تسعري أب كل ألو تي فريا من نتجن الفعل عليه مرتي دخام ألو good